الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. سورة ياسين مكي سورة تي نزول كي يوصل اختم پس د سورة جنة نازل شوه دي او ترتیب د سورتونو کی شپږ دیرشم نمبر دے پس د سورت فاطر نا. یاسین دا وته ولی وی اول آیت کریمه کی وجر تسمیه بیان شوی دا او د یاسین یا خو معنا دا اے انسان یا حرف ندا و سین د انسان نا. دویم دا یا سید البشر. دریم دا چې دا حبشی جبه کی رجل تا وی یاسین معنی یا رجل. سلورم دا چې دا د الله د نومونو نه یو نوم دی دیو جنا چار نوم یاسین کی خود رشو دا سی بند لیکلی کی که دیشی دا دا صفات مختصو دا اللہ تعالی نی بلکی یہ علیب ذریعہ و سین یی او نن آب لیکلی کی الیاسین چکم رازی یا دا رسول علیہ السلام نمونو کے دے یا دا قرآن کریم اسماو کے دے یا حروف مقطعات دا تحدی و چلن دا پار راغلی دی چتا زان تعرب وای پتا سو اے رسول اللہ علیہ السلام زان نہ دا قران کریم جو کر دن تاسو جوړ گئی نران شیزا داود صورت صدا داود صورت نفی د شفاعت قہریہ نفی د شفاعت قہریہ تسو بزور بانی خلاصون کی نشت درشتم نمبر آیت کی دا داور عظیم اتخذو من دونی آلیا این یردن الرحمن بذر اللہ تونی انی شفاعتم شیئا ولا ینقذون. توحید دعوی داوم ذکر دا شپک دیر شم کی سالور اویا او دری اتیا شپک دیر شم کی 34 سبحان الذي خلق الازواج كلها 73 کم دری او یا کی دری او یا نمبر آیات او گوری 73 واتخذوا من دون الله آلهة دا لعلهم ينصرون سلور اتیا او گوری اخرنی دری اتیا فسبحان سلور اتیا سلور او یا او دری اتیا سلور او یا واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون او اخرنه ایت فسبحان الذي بيده ملكوت كل شيء واليه ترجعون. در توحید دعوا بار بار ذکر کی رب داد مخ کے دلائل عقلیو ندلتا عقلیو نقلی دوار دی او دی سورت تا قلب القرآن موی دا قرآن کریم زلو زلو پا گست طرف بانی دی بل طرف تا داون دا قرآن کریم اخیرانو سپارو کے دی قلب القرآن و تجدنا غوی دکی او بعضو حدیثو کی لقنو موتاکم یاسین رازی اگر چغیبانی کلام شتر دی او راجح دادا چلقنو بلا الہ الا اللہ تلقین بلا الہ الا اللہ سر جدن اغا پکار دے مڑے چکلا مڑکی وفات کی خدا اللہ چکلا وفات شی نہیں جن پا حالت کی وقت تلقین کا لمر نرستو نا ابازو پختو بسرو کی مرازی سورت یاسین نا تشورو کا پما خولی دزن کدن داغلی دینا دا سورت چدن اغا ویل د سورت خلاصه صدا
پدی صورت کی اول د رسول علیہ الصلوۃ والسلام رشتینوالے دی او بیا د قرآن کریم رشتینوالے او دغه شاهدم دی شهادت والقرآن الحکیم اللہ قرآن کریم شاہد گرزئی رسول علیہ السلام پر رسالت باندھی او تخویف دنیاوی او اخروی دے اصحاب القریہ انتاکیہ ددی قوم پہلاکت سرا تخویف دنیاوی ورکی تفصیل رسکم او زجر منکرین دا قرآن کریم او دا رسول علیہ السلام تا وم او لسم آیات کی زیر مومنانو تا یو لسم کی دلیل عقلی مختصر دو لسم نمبر کی دلیل عقلی مختصر دی انا نحن نحیی الموتا دا مختصر دلیل دی او دلیل عقلی بھائی دیار لسم نمبر آیات نا دا دلیل عقلی ہم دی تخویف ہم دی یار ہم دا آغا علم یرو کم اہلکنا التنبا بیا سبق سوروشی لس دلائل عقلیہ لس دلائل عقلیہ انور زواجر دی طبعی مضامین بشارات اور شبہات دو شبہی دی عیسائی دو کافرانو یوکم او یایم کی یوکم او یایم انتر کی وما علمنا الشعر وما ينبغي له ودا قرآن کریم شعر دی اللہ داغی جواب کی دا شعر نہ دی شعر خیالی مضمونی و شعراء یتم الغاون اور نبی علیہ الصلوۃ والسلام داغ خیالی مضامین نہ دی داغ کلام دا یقینی دے متیقن دے او آغا رسو سبق چه دے اخیرانے ایک دو دلائل عقلیہ دا توحید دی دو دلائل عقلیہ دا توحید اولم یرو انا خلقنا لهم مما عملت ایدینا اخیر کی مسئلہ دا توحید دا انور طبعی مضامین دی زواجر تخویفات بشارات ادھر طبعی مضامین ہوئی دی صورت کی دری زلا لفظ سیحہ ذکر گئی دری زلا دا ولی وجہ بکسدا اول خطا سو گوری دا انسان پیدائش اول میر الانسان انا خلقناه من نطفہ نو یوزل نطفہ او دری زلا لفظ سیحہ آیت نمبر 29 کی ان کانت الا صیحۃ واحدۃ فاذا هم خامدون دیم زل ما ينظرون الا صیحۃ واحدۃ تاخذهم وهم يخصمون یوکم پنزوستم دریم زل ان کانت الا صیحۃ واحدۃ فاذا هم جميع الذين محضرون دری پنزوستم گوری سمانا انسانا پیدائے تو نطفے نہ پیدائے ٹھیک شو لگا نا او راتل دی دنیا تپسیہ چغوئی زیو سلور شو دفلانی او مرگ دا اثر دنیا نتل دی پسیہ خلواز پادشی بند الخلواز خلبند کی او قیامت کی دوبارہ پور تکول دی پسیہ تکبر والے کے غرور والے کے نطفے گویت کے او موجود نیست بود رانا بود گوید بود نیست یو نطفی ساس کی نہ پیدائی او ترا پاسی اگر موجود تا چو اتی موجود کرے او طاقت ہوئے تا موجود نہیں نطفے گوید کی او موجود نیست بود را نابود گوید بود نیست اگر موجود تا غیر موجود را پاسی دہری او دے وئی اگر نشتے دے او دی صورت کی مبین لفظ دا وزل رازی
دتیانو بد مبین مبین ختم نہ کول چې مبین تبر اور رسیدو چرګلال کا ان بس در بچر غلال کو یو چرګوش بیا بل مبین چر اور رسی ال بیا چرګلال کا وہ چرګان به برابر کده بلا زامن مبین ختم در لگو دا مبتدیانو کا اسم زنو طرفون دداشتے وزل لفظ مبین دیبان دان پیا کا اول دولسم نمبر آیت او گو رئی دولسم نمبر آیت او گو رئی بارہ نمبر آیت اگی کی مبین راضی وکل شئین احصیناہ فی امام مبین سمانا وخلقو سچے کوئی دا گورے لکری کی گی عمل نامہ کی لکری کی گی امام مبین دا بدی مخی ترازی او پاتسو پیغمبرانو عقید توضاحت کر دے واللسم وما علینا الا البلاغ المبین او انبیاءوی کمون دعوت پریدو دعوت پریدو نسلی رشتم او گورے انبیاء گورے دعوت کئی عقید دعوت نہ پریدی دارنگی دا انبیاء و تابدار بم دعوت چیز کئی انی اذل فی ضلال مبین نو عرص دی کتاب مبین کی دی انبیاء و بلاغ مبین کرے دے او چی سوک دعوت نکئی ضلال مبین کی گرزی سا خیال دے ضلال مبین کی گرزی نو بیا او گو رئی نا وصل اختم نمبر آیات 47 نمبر آیات التم فی ضلال مبین نو سمانا تاسو کے انکار دا دعوت نو کو ضلال مبین تزئی ضلال مبین ان انتم الا فی ضلال مبین او داعی ضلال تا اغد عدو مبین شپیتم نمبر آیت کم چی ضلالت طرف تا دعوت ور گئی اغد عدو مبین الم عہد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان انہ لکم عدو مبین انہ لکم عدو مبین سوچ لو پنزو شپگ شپگم نمبر زما قول تا سسد زر تسو ایما اغدا دے چزو قرآن او ذکر مبین انہو اللہ ذکر و قرآن مبین و تاسو چس چل کوئی تاسو حق کے جگڑے کوئی فائدہ ہوا خصیم مبین دا کارولی کے اٹولا جمع کا سچ دی کر دی دا پا امام مبین کی دی او منبانی بلاغی مبین دی او تاسو دا سدے چھ دعوت پری دی ضلال مبین بشی انی اذن لفی ضلال مبین رجل مبین دعوت کی کنا او تاسو چھ دعوت نے انکار کا ہوئی تاسو پی ضلال مبین یئی داعی ضلال تا عدو مبین دے تاسو چھ دینو جگڑ مار مجوڑے گئی خصیم مبین مجوڑے گئی دا مبین مبین اگر آجمع کا بدی طریقی بانی اس ترجمہ صورت بسم اللہ الرحمن الرحیم یاسین اللہ پویا دے پمانا دی حروف بانی والقرآن الحکیم قسم میری تو قرآن کریم ڈک د حکمت نام او قرآن کریم چاغ محکم دے نسخہ پہ ناراضی حکیم دے دا اللہ قسم پمانا د شہادت سرئی انک لمن المرسلین یقیناً تو خواہ مخواہ دلی گلو شو نئے یقیناً تو خواہ مخواہ دلی گلو شو نئے علی صراط مستقین پنی غلار بانی تنزیل العزیز الرحیم را لے گلے شوے دے دا قرآن کریم دا قرآن حکیم پر علی گلو سرد عزیز او دا رحیم ذات دا طرفنا عزیز دے نو عزت من بدی کی مخالفت مکہ و سزا درکو رشی قسم دست نہ درکی نو اگر رحیم دے کنا رحیم دے لے تن دیرا قومن چھویا رہتا قوم دا سے قوم ما ان دیرا آبا ام جنے دیا رول شوی دی مشران فهم غافلون ندینا خبر دی لے تن دیرا قوم ما ان دیرا آبا ام تقریبا شپک سو اکالا عیسیٰ علیہ السلام او رسول علیہ السلام ترمیان دا فاصلہ دا پیغمبر ندیرا گلے اشکال زید ابن عمر بن نفیل فطری موحدین چو اگی خوتے یار اور کڑی دا داغی جواب دا دے لتن ذرا قوم آتا ہم نذیر ما آتا ہم لتن ذرا قوم ان ذرا آبا ہم پا انبیاء و پا مرسلین سارا اگا انبیاء نو اگا نبی نو اور مرسل جدن اگا نو رسول نو نیک سڑے ہو او دلتا رسولان سر خبر مراد دا
لقد حق القول والا اکثر یقینا ثابت شوی دا وینا حجت وزیادو دا دی بانی فهم لا یؤمنون دی ایمان نراؤڑی انا جالنا فی آناقم اغلالا فی ایل الاغقانی یقینا گرزوری دی منگا دی پسٹونو کی توقنا ندا تر زنو پوری فهم مقمحون رسیدری تر زنو پوری فهم مقمحون دی دی سرون جکڑی شوی سرون پورتا کڑی شوی یا خدا مطلب اگے اسی لئے سٹو تڑی بس نہیں پوری یا تر بل طرف تر نشی کہتے دیم چیدے حق نشی معلوم ہو رہے یا پا قیامت کی مرائی تب اے دغا پڑی چوری کی گی او دغا رسے چوری کی گی سرون بے پورتی او گڑ وڑ بطل دی شوی وجعلنا من بین ایدیم صدام او بگر زو مون دی مخی تا دیوال شادر دین دیوال پٹ پا گدین دی بس نہیں نی اخیرہ سر یادا مون والا مخی تا دیوال کر دے رسو تا دیوال کر دے مون دی پٹ کر دین فهم لائب سن دی حق نہیں نی لکہ چاہتا چی دیوال مخی تاو کی شاہ تاو کی بس پٹ بلاڑی دیم دک کسی چی دے دا حق نا پٹ بلاڑ دی حق نشی مون دے و سوا ان علیم او برابر دا پدی بانی آن در تم ام لم دندرم لائی منون یا رول ستا دی لرا او نی رول ستا دی لرا دی ایمان نراؤڑی انما تون دنو من التوا ذکرا یقینا تیر اور کئی انستا یر اور فائد یا انستا یر اور فائدہ اور کئی من آگا چاہ دا اتبا ذکر چاہ تابیداری کئی دن نصیحاتا دا اللہ قرآن کریم وخشی الرحمن بالغیب و یریگی دا میرا بان ذاتنا سرد نری دلونا او پسل سرا او غائب دا ایمان دارونا فبشرو بمغفرت و اجر کریم زیر ور قدر را مدادنا زیر ور قدر را خوشخبری ور قدر را پا بخن سرا او پا اجر لئے سرا انا نحن نحی الموتا یقین المنگ جندی کو بمڑو لرا انا نحن نحی الموتا و نکتب ما قدم و آثارم او لکو منگ آغا چه مخ کی دیلی گل لکم نیک او یابد عملونا و آثارم او نخی دلی رستو نیک یابد عملونا ایکم پری خود دیم یا آثارم نیک عمال چه کول او خپو اغا نخی پاتشے ہوئی درس لروانو مدرسی تروانو جماعت تروانو مز لروانو نبی علیہ السلام بنو سلمہ دی بیت مسجد جماعت په خوا کی کورونه خالص ته دی موږ دل ترازو چې نږدې راشو نبی علیہ السلام دیارکم تکتب آثارکم دیارکم تکتب آثارکم مرازی مرازی ستاسو د خپو دا قدمونه لیکل کیږي یو صحابي ډېر لرې نه وموز دراته ګرمي هم وه نور صحابه ورته وایي خر واله ځه الله ګرمي ده خر گرمی تو ٹنگی گا نا خر سے ٹنگی گرمی تو ٹنگی اللہ قدرت تکو را دا اوخان او خرو دا انسان دا فائدی دا پار دی نو اوخ پا یخنے کی بروڑی کی پروائی نہیں ایس پرو گرم دے وخیم گرم دا نو انسان فائدہ آخری سوار لے پکار دی وی اوخ دا لدے کنا پا جمی کی دا کار گئی او پوری کی نو اوخ دا کار نہیں اوخ چا دا سوری تا بکنے دے خرابی کی گرمی کی او خر اوچتی کی رخلاسی کی دامن دے وئی اللہ د انسان د سوال انتظام پر وخت کړی دی اته خر والا گھر میں ټینګو می او خر کې دا قانون دی چې دی لارې یوزل معلومه کی کنه بځې بیا غسې سي لگا سار چې مالکی یوزې تبوزی او بار پی کی دی یوزې ته وڑی بس بیا بار دی دی خپل اتر تر وانی خپل اتر تر وانی نو وته خر واخلا وای نه په عزت اغواړم چې زما د خپو دا قدمونه دا مال چې دن اغا په زما په امن نامه کې لګری شي نبی علیہ السلام ته خبر پتو لگے دک کسے دا دوال لکی دکی تلل اور اتلل دا دوال در چن اگر لکی دکی دارنگ آثار نہ مراد جمی تتل آثار ہوں دی دارنگ بد عمل یاد نیک عمل بنیاد دکی خود دے نیک عمل یاد بد عمل بنیاد دکی خود یاد سات دا بد بس در روانی لگ من سن سنتن حسنتن فلو اجرها و اجر من عمل بها و من سن سنتن سیئتن نفا له وزرها و وزر من عمل بها وكل شيء احصيناه في امام مبين اره اره او شعر اگر کړه موږ دا في امام مبين مراد دینا علم دا الله تعالی دی یا الله محفوظ دی مراد دی واضرب لهم مثلا اصحاب القريه بیان کدی تا د عبرت په تور باندې مثلا اصحاب القريه د کلو د کلی والا بیان کدی ته مثال تطبیق کو تا او مخک سر رب دادی چې مخ کې وي کنه انما تنذرو انذار به تکای انذار به پس باندې نو دلیل نقدی
او تخویف دنیاوی ترغیب شجاعت تبا درایتا دا بری انذاری کر دا کل سو کو عام رونو دادا مشہورا چھ دا انتاکیہ کلو او دیتا دا عیسیٰ علیہ السلام رسول داغی ملگری استازی ورغلی مستقل پیغمبران نو مشہور دادا او بلار و سرا یو بلتن ملگر شو حبیب نجار دری دیو یو سرا غشو دا واقع رازی دی اغا رجل مومن اغا حبیب نجار اغا شہید کو او پدی بانی چغوال شوا جبریل علیہ السلام را لے دا خار دروازہ ایک یو طرف بل طرف لاس دروازہ درشل بان لاس کیا خودو چگہ پہ وہ ٹوٹے پیوز التباق اللہ خود تحقیق دا دے چھ دا مستقل پیغمبران مستقل سو پیغمبران دلیل اذ ارسلنا الی مثنی فکذبو ما فعززنا بثالث دا ٹوٹ سیخی دا متکلم عیسیٰ علیہ السلام رسول خبر نہ دکڑی منگ راؤ لے گا دویم دلیل سنگ چی پیغمبران تا بشر سوا اعتراض پکڑے شوے دے دی تم تا سو گو رہی ان انتم الا بشر مثلنا ساسو خیال دے ان انتم الا بشر مثلنا او دا انا الیکم مرسلون او انا الیکم لمرسلون دا ٹوری قرینی دیری چی دا مستقل پیغمبران دریم دادا چتا دیو دی عیسیٰ علیہ السلام رسول کا نا سورت قصص رواڑ ہوئی ماشاء اللہ سورت قصص شلم سی پار رواڑ ہوئی التد موسیٰ علیہ السلام دا کتاب تذکرہ کی اللہ امام موسیٰ علیہ السلام دا کتاب ورکڑے ہو نبی آپ گدارا جی ولقد آتینا موسی الکتاب ولقد آتینا موسی الکتاب من بعد ما اهلکنا القرون الاولی بصائر للناس وهدى ورحمة لعلهم يتذكرون نو من بعد ما اهلکنا القرون الاولی مسئل اے ٹو زیڈ ہلاکت داد مخکینو خلقو بانے راغلے دی نو دا دی عیسیٰ علیہ السلام دا موسیٰ علیہ السلام نو مخ کی خبر دا واقعہ دا واقعہ خبر پیش ہوئی بل اللہ چی دا انتاکیہ کلے دا دا رسول علیہ السلام کو وقت کم آباد ہو نبی اسلام والا باچا تا خط لے گلے ہو اسلم تسلم نو چک حلاک شوئی ہو نبی آپ آئی کی آبادی سنگا و باچا کم لینجر آ رہا لے ہو دا احتمال کی دیشی چیارا دا آغت کم کلے چھے ہلاک شے ہو کہ دیشی دا غیم انتاکیہ کلے ہو اور دا انتاکیہ بلوم موجود دیں بلکہ دعویٰ ہو رہی انتاکیہ رومیہ قدس اسکندریہ دی بانی دا منلو خبر دا نا منلو خبر نا دا انتاکیہ کلے چھے دا کم مشہور قول دے دا مفسرینو دا ٹک نہ دے بلکہ تحقیقی قول دا دے چھے دا دان لمستقل پیغمبران دے ایو انتاکی کلی بہنو ارے او چونو اس وقت کے دی ترجمے تا واضرب لهم مثلا اصحاب القریہ کل جرال دیتا لیگلی شوی زما کل چمو لگل دیتا دو تنا دیگی تنسبت درو کو من مضبوط کر دی بدرم سارا نو وی غی یقین من تاس تا لیگلی شوی یو او ی دی خلقو نه تاسو مگر زمون انسانان ان درا لگل مے ربان ذات اس شے نہیں تھا سو مگر نسبت درو مگر درو گوئی ان کی انبیاء ہوتے بھی انت اللہ تعظیم اوے پیغمبرانو ربنا یعلم انا الیک المرسل رب زمنگا ہوئی کی چھ خدمت تاس تھا مخادر لے گری شی یوں ال تگور کے ساتھ بھی گری ان انتم اللہ تکذبون اگی تاکید کو دل تدام تاکید چھ وما علینا الا البلاغ المبین قالوا اگی ان تطیرنا بكم بیشک منگا بدحال شو استاد سو دوا جنا تاسو چې راغلي خلام کولاو کړی دا بدحال شو
اوس پیرتو برسو پتاسو بانی لائل لمتن تو کتاسو من انشوائی خام خام بتاسو پتا برو بانی انو پکانو بامولو لنر جو منکم او خام خام او برس داوست زمنگنا زمنگ در طرفنا عذاب درناک قالو پیغمبرانو تو طائرکم ماکم سپیرتو بستاسو سپیروال استاسو سرده افسمانا دا سپیروالی نتیجه ستاسو بدو آمالو دا این ذکرتم آیا چکل تاسو نصیحت در کولی کیگی تاسو دا خبری کوئی این ذکرتم تقولون هادا بلکی تاسو ایک قوم زیادی کون کی رال دلری طرف دا خارنا اے دا زمیدارو او زمیدار اکثر چھتے او طرف توسی کی چرگانو بیزو او غاگانو تو تکلیف نہیں چرگا زمان چرگا دا دیران زمان دیران دے سریگی با سریگی با او چھ کری کری چھ کری کی بیا وارے ساتل دی سیزون دیر گدانی مشکلی ندی چرا تیرے لو نو دی بڑا تا زمیدار تے خبر اوکڑلا دا دا زین خبر واغستلا چھ واغستلا اگی خکری تلال رالل او کری کی مسئلہ شروع کرلا چھ کری کی مسئلہ شروع کرلا نو دیکھ شور شو جگڑا شو تو تپوسو کو تو چل لے وہ استاغا استادان چی دینو اگی سارا خلقو جگڑا اکڑا دراؤ دانگل بہادر سڑے نر سڑے دو استاز مرستے لے ملگر تیالا چی دینو آرازی راوی دانگل راگے او چی راگے سا عجیبت طریقی سارا در رجل مومن ددی حبیب نجار پا بیان کی پینز خبری دی یو تائید دا انبیاو اتبع المرسلین دویم دلیل پاغی اتبعو من لا یسألکم اجرن دا پا حق ازک دی چھ دی مزدوری نگواری لالچیان ندی دریم کیفیت دا انبیاو وهم محتدون پس ما دیو اے تاسو بم پس ما شئی او سالورم اظہار دخبل عقیدی وما لی لا اعبد الذی فطرنی بنظم ارد پا قوم بانی اتخذ من دونی آلیہ این یردن الرحمن بذر دائرہ دو کو قوم بانی پنز خبری شوالی سو خبری شوی پنزو و جا اوراغ من اقصال مدینہ دلری طرف دخارنا رجل یو بادر یسع منڈی والی بلدہ کی کس تاسو بھی کری حکم جدو موسیٰ علیہ السلام ببارکی رہ جی اغم رجل مومن دے دا مومن دے التو جا رجل من اقصى المدینہ دلت و جا من اقصى المدینہ رجل دا ولی وجہ دا دا التا دا پیغمبر دا ذات دا بچاو خبر دا قتل کوئی نو رجل مخ کے کو او دلتا دا پیغمبران دا تکذیب خبر دا دا وجل خبر دا زکا جا من اقصى المدینہ رجل رالے دلیر طرف دخارنا بادر سڑے منڈے والے خالوی بیا قوم ہے زما قوما اتبعو المرسلین اتبعو المرسلین روان شہید لے گلو سو پسے اتبعو من لا یسألکم اجرا روان شہید آگا چا پسے جنہ واری داسو نمزدوری ام محتدون او دیدی بس امال آرمان روان اگی بی خواہ توم دی ملگر شوے کاکا دیوی وما لیا لا عابد اللذی فطرنی او طریقہ دعوت دادا پکار خدا ہو شو ما لکم لا تعبدون الذی فطرکم طریقہ دعوت دار زان نشورو کا وما لی لا اعبد الذی سچل لے مالا رجزو بندگی نکم دا اغدا چیزی پیدا کرے ما پیدا کرے ہم کانا پینا ما دیگر نسونا سنگا سر انداز دیگر خروس سکورا تنبیہ اغید ورکی و الی ترجعون تاسو بخاز دی اللہ تعالیٰ تو اپس کڑے شین گوری بدا سرا ولی دا اللہ تعالیٰ عبادت نکوئی دعوت کی بد سوچ کے فکر بکائے دا بنا ہے جو سوگ نشتے چھو ٹکرائی میں کی سوگ نشتے چھو ٹکرائی میں کی نو اسی زان نسل اٹھ زان ٹکرائی کہے لگا فکر کوا سوچ کوا لگا آت تخذ من دونی آلیا آیا زغنی ام دالان ایلاوان و مددگاران این یرد الرحمانو کچرتا اغواری میرا بان ذات این یرد الرحمانو بزرن کہ اغواری میرا بان ذات میرا بان دیکھو کہ اغواری سا تکلیف را رسا والدہ تکلیف ام مومن تا اغد رحمت دا اللہ اللہ تغنی انم شفا ٹھک میں ہوگو گرے خان این یرد الرحمانو بزرن رحمان دینو زر یہ ٹھیک تک اندار دا تکلیف ام دا اللہ رحم دے سواب پہ ورگی گرم لا تغنی انی شفاعتم سے عام نشی دفع کولے مارا دمارا غفو گئی نو تاستو میرا شیش دا گئی نو آت
د کم کوي صحیح خو دې کم دې صحیح دې کم کا لغونه لګي کم کا ان يريد الرحمن رحمان دې خو رحمان چې دین اغا د تکلیفم رحمان رحم دې کنه دا تکلیف مومن لسد رحم دې کنه دا نقطه مې ویلا لا تغني عني شفاعتهم نشی دفع کولی زمانا دری سفارش شیئن حز ضرر ولا ينقذون انما اخلاص ولی شیئم انی اذا لفی ظلال مبین علکا تا چیز منگ سرم الگرشی نو نقصان بسی وی یقنن زب دا وقتی خام غاب گمرائی سرگندہ کے بیما کارا کے بیما اس صحیح شو انی آمنتو بی ربکم فاسمعون یا دا قوم توی او یا پیغمبرانو توی زکر دا قومم رب اللہ دے پیغمبران استادان ہم دے یقینا ما ایمان راوڑ دے استاذو پر رب بانے نو آو رئی زمان اعلان نو دا لکسات ادھرے گا ٹول پی را پانڈ شول چاپ سکونو چاپ لتو چاپ گٹو شہیدے کو قیل دخل الجنہ چاو ویلو نو اللہ ویلو ملائکو ویلو نو پیغمبرانو ویلو نو مومنان دا جناتو اغیم دا دے چونو قیل ویلو شول ادخل الجنہ سیدھا جنت دا شہید دارک جنت تورزی کا نا قالا دوی آلے تقومی حی ارمان چھ زما قوم الت جنت کی ارمان کرے دیں جمت جنت کی ارمان کرے دیں نو جنت کی ارمان دا کرے دیں حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکی حافظ ابن کثیر رحمت اللہ فتح الرحمن رحم جد حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھی دی بدی زیبانی افسوس دا دی افسوس چھ دا رجل مومن دے پا جنت کی ام دا خپل قوم دا اصلاح ارمان کی دا خپل قوم دا اصلاح اگئی تا بیان دا دین دا اگئی ارمان کی اتا پا دی دنیا کی ارمان ہونا کہ جزا قوم تا مسئلہ بیان کم اس تا خبر ہے کرتا ہے قیل ادخل الجنہ فادخله الله الجنه وفيها حي يرزق حياه الشهداء دارنگی اغه حدیث زان ترا وخت دگی شهداء جنت کی ہوئی سوک به الله ته زمون طرف نو رسئی دا زمون دا سوک به زمون طرف نه زمونگا اللہ تعالیٰ طے ہوئی سوکھ بزمن طرف نہ زمن قومن طور سے جمن موضوع کی اللہ عز و جل رسوم کن پیش دی لا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا دارنگی انم احیان فی الجنہ شہداء مبارک راضی دارنگی صحابی چرالا دا حارثہ رضی اللہ تعالیٰ عنہ مور ام حارثہ اید اللہ رسول اللہ حارثہ پہ جنت کی دی صبر بکم او کنا بل طرف تتلی نشزا اللہ تا ظاہری حکم فریاد حکم رسول اللہ علیہ السلام اتوئی یا ام حارثہ انا جنان اید حارثہ موری اللہ سر یو جنت ندی اللہ سر جنت ندی و ان ابن کی اصاب الفردوس الاولا اصر اعلا ستا بچے پکی جنت الفردوس طرح سے دلدی وَإِنَّ ابْنَكِ أَصَابَ الْفِرْدَوْسَ الْأَعْلَى وَقِيلَ ادْخُلِ الْجَنَّةَ قَالَ يَا لَيْتَ قَوْمِي يَعْلَمُونَ بِمَا غَفَرَ لِي رَبِّي وَيَدُ ارمان افسوس چې قوم زما پوهې دې په هغه مسله باندې مسله توحید چې دا غي د وجنه رب معاف کړم او زه وګور ظلم دې عزت مندونه دې ته عزت نه وي چې کاڼي ځان له فقیر پلان کې کرامت والا دې کرامت کرامت دی تو چې په دین باندې مرشي استقامت په دیني ال استقامه سره خير من الف کرامه او ال استقامه فوق الكرامه وجعلني من المكرمين او زه ګرځولم عزت من کړی شوونه وما انزلنا على قومي من بعدي من جند من السماء من نور علی گله د په قوم باندې پس دو ددنا د چ شیچو من جون دن سے لخکر دبرانا ٹیم پکی لگے دو وما کن نامنظرین لخکر جو پسی رازی او نیو مگ رالی گن کی سڑا دی ما تصیری چی لخکر میں پسی رالی گو انکانت اللہ سے آتا واحدا نو حلاکت دی مگر یو چغام فیدا مخامدون ناگانا دی ساڑ پراتا ہوں اے تشبیح ور کرتا دی لی چا سارا سکروٹا نہیں سکروٹا
نو سکروٹا چی دن دا تنگول کئی نو دیم تنگول کول کو سورٹ بانی چی اور واؤڑی ابو واؤڑی نو آغا بیا ساڑا پرا دائی دی بانیم اللہ تعالی حلاکت راوز دنو ساڑا پرا دائی سوچ کہو کہ نا یار فائدہ مخامدون یا حسرتن علی العباد اللہ کو افسوسو نہ کئی دا خلق تو تاسو پی افسوسو کئی یا حسرتن علی العباد یا دویم مطلب یا حسرتن یا ویلن ہلاکت سو دغا بندگان لرا نرات دی تیسی او پیغمبر مگر دیو پر ٹوکی کولی آیا دی نگوری سورہ ہلاکت دی مخ کردی نے پیڑو والا انم الیم لار جون بے شک دی چی دی دی تندر واپس کی دا رد دی پاگا چا بانی چوی روحون ماخام کورون ترازی غریبان دی زرزر سور کئی نا لار جون نرازی وین کل لما ما کلن نری دا ٹول خلق اللہ لما پمند اللہ جمیع اللہ دینا محضرون کل مگتا بحاضر کولی شید حساب و کتاب دا پارا دلائل وآیت اللہ مل ارض المیتتو او نخد اللہ دا قدرت دلید پارا زمکا اوچا دا شاڑا جندے کم اغیلا تازو کم اغیلا را وآخرجنا منا حبا اور او باس مند دین دانے فمن ہوئی اکولون نداغی ندی خوری وجعلنا فیہا جنات او پیدا گرزور دی مبدی کی باغون من نخیر اند کجورون و آناب او دانگورون و فجرنا فیہا من العیون اور روانے کردی مبدی کی چینی چینی لیا کلو من ثمری چی خوری دی دی میو دا اللہ تعالی نا لیا کلو من ثمری پیش دی وما ملتو ایدیم او داغینا چی دی لاسونے جوڑی شربتونا او چاٹونا وغیرہ او کٹوائے گانے نور زانتا زناور زانتا خوراک نشی جوڑو لے تب او تا جوڑائی گٹ بہت اے نشی کو لے اما مصولہ شولا یادوے مانا اما عملتو ایدیم ندی جوڑ کری دی لرد دی لاسونو مانا فیا دار سما کری دی افلا یشکرون نو آیا دی شکر نو باسی چھ ما یو گنی او زما عبادت صرف کئی سبحان اللذی خلق الازواج کلا پاکی دا اغذات للا چھ پیدا کری دی جوڑائی ٹولے داغے نہ چزر غنی از مکا داز مکا چزر غنی دا بوٹی پدی کم جوڑائی دی دا پپیتا پپیتا پیجا نہیں پپیتا تا سب پیجا نہیں دیکھو نہ پیجا نہیں کرواد ادی کی مذکر مؤنثی دا سی دین کو مذکر مؤنث چدن اغوی و من انفسهم ددی نفسوننا دی کی مذکر مؤنث دی ہم ما لا علمون او داغے نہ چدی نے پیجا نہیں بلکہ تا سر نہ ڈری دل ندی سزو ندی چتا ڈری دل ندی اگے کی مذکر مؤنث دی وآیت اللہم اللیلو او بلا نخار دید پارا شپا دا نسلخ من النعارا را کاغو من دین رضی لرا فا اذا مظلمون ناگا ندی پتیارو نسلخ من النار اے دا اس درد چی دن آگا سادر غوڑی دلے دی ما خام کی نسلخو دارناتی اللہ تعالی را کاغو سلخا دیتا ہوئی چی دا بیزی نا گرد نا پستکی ہو باسی سرمن ہو باسی نسلخ من النار ناگان دی پتیارہ کی نونو دی داخل شی و شمس تجریل مستقر اللہ او نور روان دی دا پارا دا وقت مقرری دا اندازہ دا غالب کو بادشاہ اندازہ مقرر صدا قیامت تی کنا یا لی مستقر مستقر اغزائی دو سجدی کولو چھے ار وقت عرش تدلان دی برابر ہے سر دی سجدہ کی پیش دیگر او بیا راخی جن اشکال سجدہ کی استقرار لگا رازی سکون رازی او نور خو بس کی یو تر تج او گل جی بل تر تراو کی جی نور خلق وانی تاگی جواب دار چدل تک دی بیا مراد انقیاد دی ست مراد دی دا اللہ تعالی داری مراد دی او سبو ما چدا قدرنا و منازل مقرر کر دی من دل ر پڑاو نا دا دی اور از دا دو روز دا سرور دا پنزو دا حتا تر دی پر چی پشان دا سانگ دا کجوری پخوانای دا سی نرے غصی لشم سیم بغیلا نور لا مناسب ندی انت در کل قمر اچ راگی رگی سپوک مے کہتا وجدا ہو کلا کلا اے یو بلت نزدی نی خو راگی رو نشی پر بگی پاس زے بگی پر کی لگا یا انت در کل قمر دا مطلب دی کلا کہ دشپی ویسا جے سے بوئی زیرو بلب تے ضرورت لگا رنا او درزی 1000 واٹ نچ نور راشی بیا خو سپوک مے نخ کاری کنا دیو جن دا خپل خپل ٹائم باندې دا راخی جی لا شمس یم بغیلا د در کل قمر ولا لیل سابق النار او نه داش په مخ کی دن کی درزه دا وکلن فی فلکی یسبحون ار یو پزای د گر زیدو کی لامبو وہی کلن فی فلکی یسبحون او کستا جو بھی کری فلک کشته ته وی گنه کلن فی فلکی یسبحون او کشته تاسو ګره اپ دریاب ګرځي
دریاب کی گرزی دریاب کی لامبو غونی دا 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 سیدل که دا ٹولا عرص جمعو تا دخکاری دا دریاب دی او دا پکی جدن آغا دا لامبوزن دی کشتی دی او گرزی را گرزی پا دیکی اس پروائی نشتی دی ببی گی نا خرابی گی نا و آیت اللہم او بنا نخدید پارا دا اللہ دا قدرت انہا حملنا ذریتاهم من سوارگری دی دی اولادا ذریتاهم ذریت جنسهم چاگا آبادی کا نا فیل فرکل مشہور پکشتے ڈکا کی و خلقنا لهم او پیدا کردہ مندید پارا مم مس دی پیدا کردی مندی لرا پدید پارا پا مثل دو کشتے بانی مایر کمون آغا چی دی پی سوری گی آغا سا دی اختے کا نئے اخت سفیرت البر روئی ادھا اخت چیزی کن دیر کشتے پشان دیئے دیجی آغا تو گوری کانا دیجی دیجی کشتے امدار دیجی وائن نشا نغرقهم اللہ یکم اغوارو غرق بگو دی فلا صریق لهم اما تو گوری دا رز اشپا یو بل سر نیو جائے کی ولی رز دان لنعمت اشپا دان لنعمت تی نوکا رز اشپی سر ریو دیشی یا خوب اشپا ختم شی یا اشپا دی رز ریو دیشی رز بخت بشی وخلقنا لهم مثل ما يركبون وإن نشأ نغرقهم كوغوار غرب بغدي فلا صريخ لهم فلا مغيص لهم ندي بسوك مغيص ني امدادي فلا مغيص لهم فلا صريخ لهم مدارك وي سوق دي بچكو لنشي چه دول سوكر غار كي بيڑا رو باس الله نا ولا هم ينقذون انا بدي بچك لشي إلا رحمة منا لیکن منغ دي غرقو نو دواجد میرا بانا ہے زمان دي طرفنا ادھا پار دفائی دي الہین تری وقت پوری کل چه ویر شدی تا ویر گئی ما بین ایدیکم ما خلفکم ما بین ایدیکم مخ کی گناہ اونا تاگی گناہ بدا بانا راشی او کم چه گناہ اونا رستو کوئی اگینم زار ساتی رستو گناہ اونا دی زار ساتی او یاری گئی گوری یا ما بین ایدیکم عذاب دا اللہ پتیر امتونو ما خلفکم دا قیامت خبر دا یا ما بین ایدیکم دا دنیا عذاب او ما خلفکم دا آخرت عذاب نو کلا چه ویرش دیتا اتقو ما بین دیکو ما خلفا کم اللہ کم ترحمون نو اعرضو داو سر پٹ رہو باس دیسو کی اعراضو کی ما خواڑے اعرضو وما تاتی من آیت نرا دی دیتا سو موجزا دا موجزو در عبد دینا مگر دیتا غینا مخڑی کلا چه ویرش دیتا انفقو لگوی اگر نچه اللہ در کردین وائی کافران مومنان و ببارکی مومنان تا انو طیم اللہ ویشا اللہ دا انتہائی بخل تا اشارہ دا اننفقو نوی انتعمو ولی انفاق عام دے تو عام خاص دے کنا نمانا دار جدی تو عام انوار کئی تو عام انوار کئی او دا دی بیادبی دا بیادب دی انتہائی بیادب وی منگ دا اللہ غریبان نشو مڑو لے دا غلط دلیل ہوئی وی دی اللہ غریبان کردی منگ پیسل اخرو امیشہ دا پارا مشرک بیدتی الٹا دلیل ہوئی الٹا دلیل ہوئی تو تا لکہ دا بیدتی وی دعا خکار دا خکار الٹا لی گئی دادا کی پشان بانی دی کہ اللہ غختلے وے اللہ ودی لو خوراک ورکڑے وے نہیں تاسو مگر پکمرائے سرگند کی چمنگ توائی دی تو دیبان ہو لگا وئی یا داد آچ داو تم ملائک وئی انہن تم اللہ فی ضرار مبین چھ دا سی دلیل پیش کوئی چھ انہن تم اللہ وشاء اللہ سو مطلب میں ہوئی دو مطلب ملائک وطا وئی یا دی مومنان وطا وئی انہن تم اللہ وشاء اللہ اطعمہو انہن تم اللہ فی ضرار دوڑا خبری بردیش وای دی کله به دا وادا کتا سو رشتنی دی انتظار نکی مگر دی یوی چری او منی سی دی دارا نا گا ن دیبا یخصمون او می یخصمون او دی به یوبل سره چیڑ گئی چیڑ ب گئی حدیث پاک کی راضی بازارونو کی بئی سوک بچدن آغا او خزان للشی سوک بچدن آغا کپڑا گس گئی او سوک بچدن آغا سبل حاکار پسیزی کپڑا به خورګړی وی راغونډکړی به نه چې قیامت براشي څوک بریږي خپل حوض به برابرې خاطی وګی او بس دی کې به تاس دغه براشي لگا به هوښه بشي او میا قسمون فرایز ستیونه توسیا ندی به طاقت ندی نه لري یو بل ته وې نه کولو یو بل ته د خوده نه کولو ولا یو میر ولا الی آل مرجون او نه به خپل آل ته بشي په کم ځای کې چې وی آل ته په عذاب را دی ونفق فی الصور او پکے بوش بھی پش پیلائے کی دا دوی میں پش پیلائے دا ناگا ندی بد قبرون اخبر ربتا ربتا ینسلون زغلی کی منڈی بوئی وائی بدی یا ویلنا حی افسوس من باتنا من مرق دینا چارا پورتا کرو منگا دزاید آرام زمانگنا من مرق دینا معتزلہ پدی آیت استلال کی چا عذاب دا قبر نشتے
عذاب قبر استغفر الله نشتي الان كده مساله دادا كده دادا وللكفار وللفساق والكفار يقضى عذاب القبر من سوء الفعل دا من مرقدنا ولي وي ياخذ هذا چې د دوش پیلو تر منځ با صالح کالا عذاب پور دشي نزدک دی من مرقدنا وي یا دادا چې د قیامت هغه سختي وي نه کنه نو دادا قبر عذاب بوته آرام ښکار شي مطلب بلے پیش ہوئی ہادا مواد الرحمن دا غدا ہادا مواد الرحمن دا با یو بلتا ہوئی یا بوتا ملائک ہوئی دا غدا چو وعدہ کڑو میرا بان ذات اور رشتیاں بھی لیو لے کرو سو ان کانت اللہ سویاتا واحدا فائدہ ہم جمعی اللہ دینا اٹھول بموسیٰ کا حاضری فلی اوملا تو اللہ من پتا غرز بانی ظلم بنا کر کی پیسو یا نفس بانی سم آتا ولاتو زونا لا تو ظلم بدل بنا در کر کی اللہ ما کتنا منون ان اصحاب الجنہ یقین جنتی آنچی دی علی اومن اللہ دی فی شغول فاکیون فلذتنو دو باقی رو خزو کی خوند غصن کی بھائی دئی او بی بیان دئی فسو رو کی بھائی سو فسٹو بانے بتا کیا لگا ان کی جوخ پناستی سو فسٹ حالت ایک دین دو دو زمان دا اسپتالون دو دو سکرون چیدیا بینچون نہیں دی مرچ سیل دا خو گئی ہو حلال آرائی کی پسو فسٹ ہو بانے متکی اونت لک بنازی جوخ بنازی لہم فیا فا گیا دید پارا پا دی کی میوی وی فا گیا چا خون پیخ دی اور دید پارا پا دی کی آگا چی دی گواری سلام یقال سلام پھر کی کی بدیت سلام قول من رب الرحیم وینا ترب رب رحیم ذات اللہ بو تخکارشی او حدیث پاک کی راضی چکل اللہ کارشی دی بنور نعمتون نمخواڑی صرف اللہ تبگوری اللہ بو السلام علیکم سلام قول من رب الرحیم جنت تدار السلام ہوئی زکدار سلام نکور دے اللہ بسلام کی ملائک بسلام کی تحییتم فیا صلاح پل ویبلد سلام کی او دا سلامتیا کور دے امن دے پکی او دا سلام ذات کور دے دا اللہ تعالیٰ صفت سلام نے وامتاز اليوم ایوہ المجرمون بیال شہید اندر دے اے مجرمانو مفتی مجتبہ سے وہ منگ لڑو ملگر ہوئی لاہور کیوں ہوئی دا غتزو داتا دربار دے پوگے چھتے لڑ شروع پہ گورو چھ چل لے وی چھ لڑو سورت یاسین ہی لکل لے سورت یاسین کو پٹول دیوال لکل لے بار دروازہ بانی دار آگلی دی دا آیات راگل لے وامتاز اليوم ایوہ المجرمون وامتاز اليوم واقعی دا مجرمان دی دا اللہ سر شرکی وامتاز و تاسو ممتاز موحدین چیدن آدھا سے ندی وامتاز اليوم دلتا امتیاز دلتم امتیاز دلتم جانم تو جدا کی گئی وامتاز اليوم ایوہ المجرمون علم آدھی لیکم یا بنی آدم آیا منگوادن و کرتا حکم نو کرتا اس دا اید آدم اولادا اللہ تعبد الشیطان چید شیطان چید خبر ہم منی انہو لکم ادو مبینی قدر استعود پار دشمن دخکارا وانے عبدونی ایک وائد ما بندگی کوئی ہادا سرات مستقیم دا ایک وائد ما بندگی دانی غلار دا او یقیناً خطا کری دی شیطان ستاسو نہ ڈلی ڈیری جبلن کثیرہ ڈیری ڈلی آیا تا سدا کل نکار ناخلی داد جانم آگا چتا سر وادا کولی کی داد ابو تو لکھی گی ننو جی دی تن ندی پسو تو کفر کول استاد زبانی الیوم نختم علی افواہم وتکلمنا حدیث پاک کی راضی دا جانمی بوئی اللہ تعالی ظلم نظم نے کڑے ہو ما بارے من ظلم بنا کہ زبل سو گوانا من بار نہ ہوئے ما بر خپل گوا پیش کا اللہ بول پخلم اور ہوئی لازم اخبی عرض بے گوئی شروع الیوم نخدم ولا فائم نن مور لگو من ستاس پون مور بول لگو دغرز بانے مور بول لگو من بندیز برا اور پخلو ردی بانے خبر بھی کہ من سر لازم نہ ردی او گوائی بگی خپی دے بھی ما کانو ایک زبون داس جدی کم کولا ولو نشاء ولا تمسنا علی عینهم یردا اللہ وکم او واڑو روانی بکم ددی راستر گے سمنے داستر کو ڈوغل بختم شی دار سو یو ایڑ بش فست بکو سراتا ندی بڑوان کی گلا رہتا فانا یبصرو فست بکو سراتا وان کی کی بلا رہتا ندی کم نہ بی دی اے بیا بڑوان شی لا رہتا فانا یبصرو کم نہ بدی بینی مان لیدل بیان شی کولے اللہ وی ڑندو لے شما ولو نہ شاو کو واڑم لمسخنا ولا مکار دیم خام خام با مسو گدی لرا بدل بکو شکنہ دے دیں پزیونو دے دی بارے گٹی باتی جوڑی کو ندی با طاقت نلری مزین دمخ کتلو والا ایر جون او نبا واپس کی گیا او نبا واپس کی گی دا کار من کولی شو دیتا نگوری ومن نو امرو نکسو فی الخلقی اے دا کارونا کولی شو چی مخ والا روان کو دا کارونا کولی شو چی شکل والا روان کو گٹ دی جوڑا کو سنگا من نو امرو نکسو بالخلقی آفل آیا کل ان وڑی کے نوالین زوان کو زوان نے چیتن آگا بڑا کو زوڑی کو سوڑی کو بڑا شی دا کارونا چی کولی شم ندا غم کولی شما ربط معلوم شکا نا
ومن نعمرو آس وقت چمو ولڈی رو عمر ورکو ومن نعمرو نونا کسو فی الخلق نو کمزوری کو دل را پا جوڑو نو کی باندامو نو کی بڑا بابا شبیا بیان دا لاس کار گئی نخبی کار گئی نغوگون کار گئی لز دل بوتا خبر اکائی خوگورتا بوتا خبر اکائی سکنڈی بے نو داڑی بے چدن اگا نو ولی ستا خو پلار دے کر ستا خو نکے دے کر ستا خو بابا دے کر سئمت تکالیف الحیات ومن یعش ثمانین حول اللہ ابل لکا یسامی ومن نعمر نکز فی الخلق افلا یعقلون اقل نکار ناخلی او توجہ کا اقل نکار واخلا دا خطا پستر گو علی دل چھ زوان دینو بڑاشو تبدیلی رالا تبدیلی آئی گی تبدیلی آئی گی لیکن سنگا چھ داگا دے کہ دے عقل اچلو او فرق دے معلوم کا حصہ نو عقل اچلو عقل نکار واخلا در مخبر ربطے عقل اچلو عقل نکار واخلا در رسول علیہ السلام قرآن شعر ندے زکا شعر خیالی مضمون وی او دا خیالی ندے دا حقیقت تے وما علمنا الشعر وما ینبغیلا ان هو الا ذکر و قرآن مبین ربط دے معلوم کی کہنا عقل نکار اخلی نزوان و بوڑا پی جانی حصی خبر ادا عقل نکار واخلا نو شعر او غیر شعر او پی جانا قرآن شعر ندی وما علمنا او شعرا ندی خود دے بنگ نبی اسلام تا شعر او ندی مناسب دلرا شعر اوے لدی او خیالی مضمون جوڑ کرے جدنا گا ندی انو الا ذکرون ندی دا ولی حال انت الا ازب عن دمیتی دارنگی انا نبی لا کذب انا ابن عبد المطلب نرے دا قرآن کریم مگر شرافت نصیحت و قرآن مبین دلستو کتاب واضح لینذر من کان حیا چی او یری دا پیغمبر آغا سوک چی آغا عقل منی آسیوی عقل منی او لمن کان حیا چی دا آغا جندیوی من زلی کار کئی و یحق القولو او ثابت چی حجت فکافرانو بانی القرآن حجت لکا او علیک اولم یرو آیا دی نگوری انا خلقنا لو مما ملت ایدینا چھے بے شکا منگ دیل پیدا کر دی داغی نا چھے جھوکر دی زمانگ لا سنو انا آمن ساری فهم لا مالکون دی داغی مالکان دی پیدا کر دی ما دی مالک میتا کر دولے وظللنا لهم او تا بے کر دی منگ دا دی دا پارا سمانا سوری کی پی ایو پی کئی فمنا رکوبهم بازر دینا مرکوب دا دی دی ومن آیا گنزر دینا غی خوری زنی مردار شی کنا ولم فی آ منافع ہوں دی دی پارا پدی کی فائدی دی سمنا فائدی دی منافع ہو سیغت جمع کسرت دا تولا فائدہ فائدہ دا حدی بان ذکر کرا اولی کم کنا اولا کم وما شارے ہوں او دسکلو سیزو ندیا افلا یشکرون ولکم فی آ منافع ہوں گروتا ایو کولی چیدن اگا فائدہ دا نید فائدہ ایوی کول ایوی کول دائی فائدہ دا او دا دی بدن کی دا خوراک دا پارا ہر سی فائدی دی اے جب اے زان لدہ اگر زان لدہ چیدن آگا فائدہ دا حسور خستا کو خدا مازغ زان لدی حتی کی چی اڈو کنلوخی جوڑی گی اگا زان لدہ فائدی دی کرونا لاستی جوڑی گی دا لور لاستی تی جوڑی گی دا چاکو لاستی تی جوڑی گی کرونا دا زان لدہ چیدن آگا فائدہ دا دا سر و خزان لدہ خستا دا سر و خزان لدہ اے نو این پک زان لدہ تور پک زان لدہ نو پختور کے پک زان لدہ شہزادہ پک زان لدہ لرے شہزادہ دا پکی زان لدے نبیات غلان سے گو رنداغی پکی زان لدہ نبیات املاغ وخا پاہی کی مچلے پکی زان لدے پتن وخا پکی زان لدہ کولائے پکی چندن آغا زان لدہ دیجا کیا کولائے ہر یو کی زان لخون دے لکائے پکی زان لدہ تاغی زان لچندن آغا خون دے انخبی پکی زان لدی فوکی بیا کار چونڈے گو رنداغ لدی تغی پا کزان لما زدا لکم فیا منافعو تاسو دا پا دیکی فائدی دی دا وما شاربو او دا دی غلان سترا کشا نو گورا چگی نا کم پای جو پای نو پایس کلے ہم شی لسیم تے جوڑو لشی شملیم تے جوڑو لشی کلی لاون پا دری کسای لڑی اگتی ہم پا خولے شی تروا خونے دا ارچاوا تزل چندن آگا کی گیا او اے گجی پی جنی گجی گجی پی جنی نا پی جنی گجی دی تاوی لکی گی چپو شملو کی تازہ چدن اے میخ اغوا چدن اغا اولشی گپان گپانی ارگ پا کی زال لدی دا ارگو خون دیو گورا آپا کی بیا زال لدی دا پایو نا چکالا تا زال ماستر جوڑ کے ناغا زال لدی نو بیا پاگی کی چدن کچھ زال لدی گوڑی پا کی چدن اغا زال لدی او بیا پا دی کی دی پایو کی زال لپیرنی پا کی اغا زال لدی او دینا چاٹ جوڑ کے ناغا زال لدی لکم فیہا منافعو دا اللہ دا قدرت یو منافع ٹکے ویلے دے او پا دی کی گورا بس منفع